بسم الله، صلى الله على محمد، الحمد لله، صلى الله على محمد وعلى اله وصحبه وسلم. الكيسكي او نكر الى هذا عبد الرحمن عبد الشكور اي واحد دقي سيدات كي كان هذا لاي مركا هل نبا واحد يصير حوغا الجواب وكان مذيهي او هل لي هذا عبد الله بلوان اللي هو ايه سكل قرن مايا سكا لقب كاسي ومقعاس وهذه جير كسو غلا runtii marka ninkaasaa la isiri alay leh jawaab asagana xoogaa yaraha waxaan xoogaa danaa iiga jirto oo waxa weeyaan dadku moogta markaas inaad isku mowqiftiin shardi maaha, laakiin qofka shaksiyadiisa a wax lagu dhisaa, shaksiyadiisa wax lagu dhisaa. Marka warkaas raalli ahaa oo dhawaaka xoogaa ka hadlaya kiiskii halkaa seeka aroortiyaan dhegaystay kiiskii aad arrintaa uga hadashay. Marka ugu horeysa horta nin la yidhaahdo Khaliif Suudi Xasan Yare oo Cabdiqaasim Salaad Xasan Yare ay ilma adeer yihiin madaxweynihii hore, allaha ninkaas baalki maxaygu allahu naxariistay ninkii waxa sheegayaa ayaa wuxuu dhihi jiray soomaalidu sidii wax u maqleen uma sheegaan say rabaan u sheega. Horta waxaad dhihi jirtay anigu maaragtay ninka ugu horeeyo been sheega ma noqonaayo, ninka maaragtay run sheego ninka labaadoo run sheega noqonaayo aad dhihi jirtay. Waxaa kugu soo baxday maaragtay warka saad rabtii inaad u sheegto, taasaa horta kugu soo baxday. Weliba waraana dhihinaad ku celcelisay ilaa aakhirkii kelimada kugu jirto waxa weeyaan tuug, mar laftaas kuma jiro warkii, mana isticmaalaba tuug iyo warkaas anigamaba isticmaala. Marka kiiskaas waa mid midnaagu waa tafsiir xumaysay waxa weeyaan ma aysan ahmad dhihin wuu gatay warka moogta la yani waxa ka rati maayo warka waa inaad taqaanid weyani moogta boolis iyo wax badanaan soo maray, ciidanaan soo maray, boolisan soo maray, maarata maxkamadaan soo maray, waa aqaanaa warka waxa ka rati maayo. Warku wuxuu ahaa ninkaanu wax kasta waa gadanaya, saas u ahaa warka haa baduu gadanaya waa gadanaya waa haa yani dabcigiisaa saasaan ka wada haa, laakiin waa gatay ma oran. Marka waxaa fiican ogtahay waxaan moodayay inaad bahalka iclaanka xataa inaad ku tafanuntay oo marka xataa calaamad su-aale waxaa iga gelisay warkii aad sheegi jirtay marka maya waa mida soo socda. Midda kale waxaa tiri oo cajiib waaye, midda kale waxaa tiri maaragtay nimankan waa hubaayo nimankaana adeegsadaa dhaha nabdiga nolol adeegsataa dhaha. Marka taasna waxa wariba aynaad hubtaad sheegta laa ilaaha illallah rasul. Marka warkaagii oo dhan marka calaamad su-aal iga gala adihii jirtay waxaas waa hubaa, calaamad su-aal iga fuulay oo wax wey waa ceeb kabiira waay waa hubaa waa samaysay. Marka waxaa kale laba ah inaad fahamtid waa dareenku waa dhici karaa, dareenku waa dhici karaa oo maogtahay yani inaad tiraahdo waxaanu amay halkaas ka socdaan, laakiin ixtimaala la geliya gooy waay maxaa kugu dhacday, ixtimaala la geliya waa dhici kartaa. Ninku hadduu aad istiraahdo nimankaas u hiilinaya yani waa dhici kartaa, laakiin ixtimaala la geliya ee waxaad hubtay inaad ka dhigtid bismillahi raxmaan raxiim. Marka taasina waa ceeb maaragtay kaasoo baxday waay oo warkaagii oo dhan wixii aad sheegi jirto dhan inaan calaamad su-aal waa ku dhegaystaa ficlan dad ku dhegaystaan ka mid ahay oo warkaaga xataa waa raadiya, laakiin waxaa meesha ka soo baxday waxa aad tira waa hubaa waa saas waaye hebogaas awal maktad anigu yani bahalkii maxuu ahay yani booliisiye iyo wixii iyo wardoon iyo waxaasoo dhaman aqaanaa. Marka waxa weeyaan warkaan sidee awalba su-aalkaas waa igu saarnaa waa aragtay, laakiin dee soomaalida inaan war ku dhex qarsoomay waa iska garanaya, waa iska garanaya. Laakiin kiiskaas marka wax weyn markaa tiri waa hubaa ceeb ceeb kabiira waay aan marka kuu war sheega aan ku run sheego waa weeyaan. Horta haddii oo intaas in ka yaray iga rabaan aniga nimankan waxaan ugu xiranahaba intaas in ka yar waay xataa fiiri inaan iska daayo inaan iska daayo xataa waxay igu yidhaahdeen baarta siyaasadda ha ka hadli. Anaa marka waxaan ku yidhi aniga siyaasadan u xirana haa siyaasadda ha ka hadlin sax maaha, haddaad rabteen alaabta iga qaad
oo aadan ii ogolayn ilaa lugihii waa iga xidheen, adimadii waa iga xidheen, afka haddaad iga xiraysaan adinkeed intaala waa iga qaadan kartaan. Soo ma jeedi marka. Laakiin adigana maarata kolley adigana culaysyaa ku ah oo fuulahayo maogtahay waayaalaha culaysyaa fuulaya waxyaalaha oo qabiilku ku fiican yahay ka mid tahay. Aniga hadda qabiil ma adeegsado, laakiin waxa weeyaan waa culays oo ayaa ka fuulaya iyagii laftooda. Marka midda kale waxa weeyaan anigu dadka maarata bahalkii maxay ahayd, qofku haddawsan asaga mudanin ixtiraamka ma dhumin. Midda kale waxaana dhumin maaratay waa run oo aniga yani sida aan ahay wadaadada ah yani waxa hadda aniga aan haysto ma haystaan runtii. Waa uga mahadi yani haa cidda layu golyahay cahuura igu dhalatay waxa weeye bahalkii maxay ahayd waadkana waa waramaya xataa siyaasadiyan ka waramaya waa saas waay. Marka nimankan xataa xiriir ma lihi, nimanka ayagu gacanta igu haya maahane xiriir ma lihi. Askarta unbaa aan iska warqabnaa iwaadiisa bis xiriir xataa ma lihi. Jid ayaan horey mar dhaheen aan wada hadalno anigu marka aan mowqifkaygii aan ka suuli waayey waay maartay iyo run sheegeenoo waxay dheheen anagu waxaa intaas waxaan ahayn ma yeeli karno. Soo ma jeed mar xiriir ma lihi. Midda kale waxa weeyaan walaal kolley warkaaga waxaan ka fahmay inaad leedahay waa waxa weeyaan callbox waa ku shubashay caqliga maanta jiraa saas laakiin waa ku sheegahaya horta ilaahay mahadi weligay xataa waxa igula dhiirada ma arki duruuftayda khaaskaana hadda waxa weeyaan konton sano magaalada waa joogaa, caruur badan aan leeyahay, hal guri ayaan dhaweeyaa nin maaragtay ayaan dhexdaas oo waayey ayaa nin khayrallah siiye khayr qabaahi oo villo intuu dhulkiisii dhul uu isagu leeyahay intuu villo ka dhisay oo furayaalkeedii ugu soo wareejiyey guriga hadda waa iga baabaay. Wiilaan leeyo hadda maaragtay waardiyayaa wuxuu ugu lahaa shaladan aabu maaragtay gurigii waa baabacsan yahay, musqushii waa duntay, warwar ilaahay waxaan ku beri beergareysta xataa waala ah. Marka waxa weeyaan waxyaalaha waxaa kugu sheegaa sirtaas waxaan u faafinayaa waxa weeyaan caqliyadan dadku ay haddeed hadda jirto moogtaha soomaaliyadana ka jirta adduunkuna ku badan yahay waxa ilaahay iga koriyey waay oo xataa sir kalean kuu sheegayaa waagii aan maaragtay bahalkii muxuu ahaa aan joogay ciidanka aan joogay ayaan hogaan dhanaan ku-xigeen u ahaa. Ninkii marka ku-xigeenka aan u ahaa ayuu wuxuu diiday inuu maaragtay warqad isoo marsiiyo ama isii marta ama isoo marto. Markaasaa la yidhi war maxaa ninkan kula shaqeeya maxaa maa ku shaqeysido. Markaasuu yidhi balaayada wax lagama cuni karo dhah. Wuxuuna ku ogaaday hadda anigu askartan kale hadli jiro dhihi jir waxaadan cunaysaan waa xaaraan iska dhaaf. Walidaalika wallaahi adigan kuu sheegahaya marwaa dadu waa kolay warka waa faafayaa sheega ummadda u sheegaya weligay xataa shay shilin shuba ku jirto caruurteyda uma isticmaalo iyo nafteyda mid xataa haddaan dareemo in wax ku jiraan masaakiinta iyo dadkaas kale oo maaragtay aan siiya haddaan xataa dareemo in wax ku jiraan. Marka waxa weeyaan anigu ilaahay xamdigiisa diintaana ilaahay i baray maaragtay kiiskaas marka waa saas waay war ku jira malah waa yaraahad waxaan rabaa inaan kaa saxo waxaas taasa igu kalifaysa sababta waana inay jawigu saas yahaana waa dareemaya waa kugu garaabaya. Laakiin adiga waxaan rabay in oo kiiskaas maarata aada iska hubisidaa la rabay oo calaalaqal maarata si kale maya inaad xataa ixtimaal gelisid ha. Marka waan abdidka kale waxa weeye nimankan markii aan hadlo qolo walba hadalkayga meelay ka qaadataa kuwa mucaaradka iyo kuwa maarata magaciisiga iyo mahadba kuwaba meelay ka qaataan asay labboodaan asay yidhaahdeen anaguna taageer anigana iska daacadan isaga hadlaa waxa siaan u fahmayaan u sheega ilaahayna ummadda waa ii geliyo. Waxaa dhacday dagaal aan bari cabdullaahi yuusuf aan isla galnaa jiray marka ayaantii cabdiqaasin lasoo doortay ayaa nin kinkon ay dhihi jireen oo hadda yacni kinka magacaas ma fiicna laakiin asaasay dhihi jireen oo waa magac xun waaye nabigu uu diiday magac xun waaye ku sheegay
كينج كون يعني بقركي بقر هذا عمل عن كاس بقركي بقر بقركي أدون كساس وكل من ده أما بقركي بقر هذا مركا ساس على إيش مركا وحويا لكن مركي وماشي الآن أو أي مادين ماشي عاد عاد قاسم إلى السعودين أنا ما أرتم ميلا سلسة مكاسة الأوليان ما عقدتي بريئة إذا كجرتا أنا بل في لهم مدى عجيب كيف مركز جيري وروح حس إذا نكو ما هي ستوري أديك وال مرك وركان وال إذا نكو ما هي ستوا إذا كان معقول وحتى قرها ويا الجوي وإذا كان لكن ورك وحو قدره وحو يري أديك وال أبي هو الواحد سميني سدين هذه إلهي درت وسميني مركز تقال يعني الحمد لله وحويا وحان سمينا يو وحويا بهلك محيي هذا ووح عن ما حتى وحيلان كوش يجايو وحوي ير وح عن ثمينا يو وحي أبضن تهي إن عن كهر سلات وكذو إن إلهي ما أرتد أو يقول يتوسيو يقول هنونيو إين هنونيو ضد كساس وكلايرة الله مهديني وهدي بي وهدي لي أنا ها مركو وحوي يعني أنا ضد كحمين تودكم تلاجل ولا جنتو ذا عن جعله ولا جنتو ذا جعل مركز كيس كاس مركز دينك اللي جرى هذا عبد الله بلوان وركاس وثاس وعي مركز هكو خلدمين هديكني سكتوسي هكو خلدمين مدنا هدو أوجا هيو بدت هديكنا هويزي هويز ما تات أت هويزيس تات هديك وهو يدافع أدفع له أنا قلنا إسلاميست أنا مو جدا فما قلوا تمار تسكسو هور جدا أنا هاي هويزيست بارته هاو أنا قلنا إسلاميست أنا هويزيز ما آمن سنتها أنا ور إسلاميزي من آمن سنة هاي ثم جدي أنا وضد كمرك الدين تا أيام دفاع ذا هذا يقول قبيل كا دفاعته قبيل كنا وحن كنا قانا ولا لو نكحون الدفاع ذا هو قانا وحن صامرنا وان قرنا إنه بدي كنا قانا وهاي نكحون وضد كديلا وضد كدعاء وضد كمارت آل دفاعة سيجا مارت الديدا اللي قبل حين يا سيجا مارت إن لقس خاصي ديدا يا أمريكا حوايا وصلوا أي سيجا وهاي سين قبيل دفاع أي ولا لو مركضت كورن وارت وارك قبيل وصلوا أي لكن إسلامكم مساس مع إسلام مساس مع وحوايا منك في عن وإلهي كنت أوفي عن ورسولك أوفي عن أو مسلمين أوفي عن أنا الدفاع ده منك حن وأنت كحن وحوايا والسكيلية سيدي مارت قابك ومركز كهبو سمو جيدي مركع دوب مركع عبد الرحمن إنا دفاع توا طبيعيين تقبيلاتين سو قبيلاتين ها يعني ما هو هنا ذي قام قالت هاي راشيري سمو جيدي لكن نتي وايس كوميد وهراب وهوية واي هذو هوية دفاع له أوكو جاي ها مركع ساز درت يد مارتي أنا كنا دينا دفاع له من كانوا مركع حربي دي وصاقر حربي بأن دفاع عن يو صاقر إلهي قدر كيسنا واحد جفته أذن كوش يجا هياي وحويان أنيق أنت در حتى حالي فيريا حتى حالي سلا تليكي وح يجمع مشكوريه قبله أو ملحدات وملحدات ودينتي كطجة ملحدات وحتى دين كلام قال ثم جديد وعبد الرحمن دفاعي الله بس ساعة ضغط سلادي الصباح أمبار كبقي نيجي تصحورتي مارت خميسة يا هيدي أنا كبقي نيجي قتلك توم مركز أنا رور مارت صحور على إيك أنا يلاف أنت أنا يقولنا دتك إسكيمة كبيرة وحوية وحوية واسية وقت واسية هديه مارتي بهالكاس الديمقراطية أي معنى لها هاي معناها أي لها هاي وهذي تهد دلقاد يدتك إلى وضحت لنا وواليا فعلا وأربعة أنا كقفي عنه مركا قبلها وليه من الحداد هو مركا سيدي ياب واليا وانتاس هلا بس ساعه انا كنت ندوا كاسوا سكتوا القادنا يا والله نقاش يا ورو كاسوا ساسوا هاي سو جديد مركا نين كيفيري قبيله وقبلها سمحيت لك قبيله الدفاع هاي مدك الوحي الدريمه يا ان الى اولويها اصل ها أنا جينا ويرن ريانا وحي ربان إنا إمارتي بالكي إجا حرام بالك ويقول دار رايام ها هو دولة دودية دولة دودية جوك دولة دودية جوك تروى ها ويلي كرا واسكوها لينا وابو مركي يا مشي يقول لي دولة دودية جوك واسكوها لينا تروى ويقول سمين كرتا ويقول سمين كرتا مركي يقول له قبيل كمركي إنا قبيل كد فعل عبد الرحمن وواحد اسكع عادي هو وواحد اسكع عادي
aniguna hadee diintayda inaan ka ceshado waa sax wa bimaana waxaan u jeeday dadka waxa weeyaan ilaahay mahadiis ee dadka waa yani turhiin way leeyihiin lahadal way leeyihiin soo dhoweyn way leeyihiin sax wa laakiin rasuulka waxa la dhigay sallallahu calayhi wasallam caayisha sida ay sheegtay waxay tiri waxay tiri da yani ma xanaaq jirinay tiri maartay baalkii qof khaadim ma dilin naag ma dilin maartay baalkii maxay ahayd laakiin waxa markii ilaahay lagu xadgudbo unba waxay tiri wax celin kara aan la arki ilaahay qadarkiis dabcigaasaa ilaahay isiiyo ilaahay uga mahadinaa warka haddii laygu xadgudbo mida hadda dhegaysanaya wuxuu ileeyahay cajiib waay qosol ma waa qolas qosol unbaa lagu gudbo waa mid maliba aan umalayna inuu cayraha waxa ninkaas afkiisa ka baxaya iyo sidau u hadlaayo wadanka meli waxaas weligeedba الحمد لله إلهي وايسي مارتي وصعي قاس وايسي لكن إلهي يا رسولكيس أنت اللي قد قد باه ها ما جرت ما جرت ماركا نين كان ورالو أساقنا أني قايا أديقا بدي قبيلة كو دفاعي لكن شخصي أهان أنا كا أقان وارونو أنا أقان وأقان سفي عنه وأقان سنوجد قفكي ماركا أن أقانه aanan ku arko inuu maaratay diintii ilaahay ama dadkii uu xumaynayo ama dalkii aniga dabcigay waxa weeyaan geesaha u dhigaa dabcigana waxa weeyaan waxaa adkaysaana wuxuu noqonayaa maaratay bahalkii muxuu ahaa anigana waxba dabcigayga u dhimay mayso warigaabay caay caay warigaaba waxaad rabtay igu sheeg دمك ودمك ويكمله قف كنا سيدي سبا وحا وصان أهين كم الدقاية أنا بكو شيئا قف وصان أهين كم الدقاية ها وحا وصان أهين كم الدقاية ولقا وحا ولقا وعاي ولقا وصاتي وحا سودا دمك مله ننكونا لكن مركي أو إلهي رسول كيسو كحد قدبو أما أمد مارت مصالح دا عام كأهي وكحد قدبو جيسها مدقاية منا كهراء هذا بكو شيئا منا كهراء ها ها درحمان هذا وحوح وروحه شيء وحوطي هذا واركا يتصور قد وقري ومارت بالكي محيه دولتي او اصور معار كوره هذا انه بدلنا بيبلي هاي وعويا مارت وتروريسي تروريسي نو كسجله واحد دقوني ماذا نوع عاس وكليته وحلا واحد صحما اسا اسا سي بلا يا مارت مد كلام وحويا ولا الماشان فيريا قد شدا ماشى قد شدا كوشيجا هاد دير بموقف كان فيه موقف كان فيه هاد موقف كان وحويا حديث كان يو قد يدا إنه صا وظهر له لفت يدا قضية محوس كقضية فيه يا سيدا أنا وفكرات قبله وسك قضية وحوس ليه هاي ما تصف كاجا سوا قال قبله وسك قضية لأن قبله مارتي بوس وقلو عنك وسك قضية قال دينا وسك قضية قال دينا وسك قضية شنو جيت؟ وحيلا يجيبي وعبد الرحمن يعني هذا يعني ليا بيسي وحليه مارتي كيس كان أو مو كه راح كان ليبرالي لماذا ليبرالي ليبرالي نقطة ليبرالية ده هرت مو تقانين أملي والليبرالي وحويا وح أنا الدين هون لا يهم ملا واي وح إجا حرام ملا وح إيه وح إجا حرام تدني مثل ملا وحن دورانا مالي اخلاق مليه دين مليه عقل مالك محي اهد وحويا وحانا هاي وحي نفتيدو اي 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 ربطو انبع وحوال بقي اول ما بتقانان مياه قولي جي تنو كلمات هزولا يا الليبراليين تي الليبراليين مال كوان ديمقراطيين انت واحد دتك انت بكفولك دتك او مالك مالك وطاواي كوانا طعام بوقت حق اخلاقيات كوان جمهوريين تطعام حق أخلاقيات كان شيء حق إمارتي كيس كاب مسلمين كما الله لكن حق أخلاقيات كأي قال عام سمو جهد كوة دوا كفول كهور أي كاوطة واتن قبرنا يدي حتى مارتي بالكي الأردي سو قانون إن لو سمي بات الأردي سو أي كتبي سمو جهد وحن مركي اللي برهن المد وام وحاس واي شيء بالكي الديمقراطيين اللفتي دوا حويا وتاني تاني دوا صعوتا أمد أيادا دوا صعوتا لابدو دوا مدواي مدى وايس نرا سمو جيدي مركا ولا لو وحا مارتي وحويا ماشان نين كانوا وحويا ليبرالي نمو شيكتاي كو هالكيو كو شيكتاي وحو شيكي مارتي
قابليه هي وسكن قدها وكون قبلها ملحدين تاه ومارتي مالك ملحدات كاو اي دفاعية وحو قالت هي وسكر شيخ معلي ولو عيك قينا يا مارتي بك عيسي وقينا يا واقديد واي ها دينتي يو قدها يا إنو دينتي هوستي قليي أو ليبرالي نمدي أو كون قادي وحو قدها يا ها قالت هي وسكن قدها يا حقود عليك سمارتي مدى كلمة حوية نحاء وذيك مارت يعني يمكن لو محمد حديث كيس الواحد بدي أدنين كل حد بدأ دفاعية ما هذا العقل اللي هاي نديه ما هذا الإيمان اللي هاي نديه ما تقولون بالليبرالية هذه الحمد لله هي شيء جاي الليبرالية هذه كان ملك حوية وحيرها سبارة أبو مش كجرا طبعي قاس ما كلام لبعي أو الحبما مدى أني جاي مارت يسوع هذا وحواه ولالو يعني هذا الكعنوج إلهي إذا كيس وحويا وكأن ذا يوم وما كأن مارت أبا هذا وات الشدا مدى لها متى شدوا وح وركض مال وحام بديه جل يعني جاي مارت تشي هدانا إلهي وح واجبين يعني واجبين يعني أنا كبقينا واجبيه وواجب عليه له هدي حتى عدك الآن وهاوين كي قال لا تشدا هذا عندك عروت يرك كان لتشدا وكوي يرك حتى وحي فهم الكلام أنت وركي وردي هو أنا هالكاس محن كيال وهذا فيري واجي مارتي لسحر والقد حنت على قلبه الدوري جاي أيها واحد على المهي القاهرة سيد بدل عجلا واجي حب حبشدي يا هالكاس مارتي لا يجي مرك قار كودا يمي هالك الأول يا جبر أيها يمي ومارتي متك أقصر هي أعدادي مركز وجوجري هو وكلت الشذي وحي الله لا ياب كله واني لفت ايدي بارت ميل اساري وحي كم يدهي ويلك ويلش كم يدهي و خو يري اب تاريخ انا كو شقين انها لغا بديل وحي الله لو ما هديو تاريخ انا كو شقين انها لغا بديل شو وجد تاريخ انا كو شقين انها لغا بديل مش كيس كاس وكليتو وحويان وحويان مارتي ان وات الشدا تذكر لنا لا تشدا قفكي ان غاران لا تشدا شو وجدي مركا بدك لنا واكف كلا وحكا مدك لنا الدين أوفيريا مدك لنا وحوي عقلي مركا تجو يعني واجعله دتك أنا ما أرتي مد حسين معلي اللي جرى ده وحوجير هرت حسن ودتك وحي كاه يصير متقانو ده مركا هرت كان أنت ما أرتي بالك استعمارك أو بغلال سنة هيستي أو ما أرتي نخ ما أرتي لها اللي جي ودينته ودي اللي قفوا جي محام حالي جو دينا لكن فهمتي سيدا سكدرنا وعي وحوي يعني تدخل وحوي وفي عينين وحتى مارك بهالك محيط مركي أليق حتى أي إن قدينا يانا فهما دتك وانا دتك وانا يقو يقا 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 يقو يقانا كعكبضن كوه مانتا وشيء شيء جاي واحد لانه شيء جاي نسيت عبد الرحمن واي واحد كانوا شيء جوا يا سيد بغلال قفوا ديله وترورست وسكارنا كوماند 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 قفوا ديله وترورست ملك المروي عرض هذا ولن نية هي عرض هذي دمع تهاي هذي دين تهاي هذي عقل تهاي هذي هذي ما أمر ذا عرق كير جيب كاس مارت هو هولها ها واللي بقى نروح عن كيف فهم سنة هاي مارت بالك محي يعني إن يعني ضد الله صفتان هو ما حد جينا نكلي له كو إلهي قرآن كيس كو عيا أقبي قبائل هو جاملها وريد من المغيرة أو كليته مارت هي إيه أبي الجهل إيه أبي اللهب يسوق قبيل به هو جاملي بل هي خطره صوميتنا هاي سموجد هي مرك إلهي لها ولا تطع نبي قالوا يقولها ولا تطع كل حلاف مهين هماز مشاء بنميم مناع للخير معتد أثيم عتل بعد ذلك زنيم أن كان ذا مال وبنين إذا تتلى عليهم آياتنا قال أساطير الأولين هو حقارك متكم وكوان وقارك ذي لها يوم روحت مكة هي أساس يقولها كون وحالي إذا في ريانا كوي عبد الله بن سلول يكون منافقين تها أو حالي غير وعد الكواس إن إله إلى شبهها عليك كواس إلى شبهها إذا رأيتهم تعجبك أجسامهم وإن يقولوا تسمع لقولهم كأنهم خشب مسند سمجد إله بابه كواس أنا أتأكد كواس كواس إلى شبهها عليك وأساس واحد مو قال كيسي ورك كيسي وعوة لكن خشب مسند هو خشب مسند هو سموجيد ملك هراي ملك هراي صوبت وحويا الى وكسو نوض كسو نقش انا اوغر كان كهراي بلن واين انا كهري ها
ها بلون واي الى اوصون نقضه او الهي او توكينه مارت رسولكينه مارت او كيس كيس او كسو نقضي وحا قشنكا الى او كسو نقضه وا دبا جوغيا الى او صاحده كبا بلون واي عيد يغو ديرتين امبالي الهي الهي ان شاء الله اله الهي مارت بالك ان او هيستا مارت يا رسولكيس ان او هيستا بالك مخاي عيد كلو ما هيس قف هدا ان مارت اني ان اسكو هلين او تاغيرتين مجو قف ان كسودن مجو إلهي رسولك سانك سعودا بلن واي إلهي رسولك سيلا أصو نقض إنا ندين إلهي رسولك سيلا أصو نقض إنا ندين وحي رمان لما أهرق هذا حد حيضت سلو جهز إلا أنه وردت كان دفاع عني قبيل قبيل كبير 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 ودفاع لن وإيقلي لكن هذا أنه مارتي قبيل أمشقه قبيل أمشقه قبيل هذا أمشقه وكان قبيلنا كلاما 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 هادلين كلاما هادلين وهنين حردي ان اني الدفاع ايي والدين تاهيت ومحرنا هي وسياه واري ما ماشن كان الربوه وي وي سو قال وانا كدي وانا وانا الى ان دلو واي ولا وذلك واحد لو جيده ذلك هدا واحد لو جيده وها ويان سياسيا الا وها جيره دل سياسي هاجر انا بهذا ذلك لما كرو ذلك لما كرو لكن مت سياسي هو دلايه عرب كيجي عرب كيسين كيجا عرب ولي جسب هالنعنع لي عرب كيسي عرب كيجا عرب أنا مقارتي بهالكي حق دفاعي باطل دفاعي يا صدق ثم وجد واقع ضجع شخصي أهان ووقع ضجع شخصي أهان ووقع ضجع حق أهان ووقع ضجع ثم وجد حد وصل إلهي أصون قن يرسول كيس بلن واي إنه وصل مارتي بهالكي محيي ilo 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 san ilo san ilo su ku deefi inta lol roosh u jirto hadii kale na waartay waxaan saaxadan u dhigaa inta saaxad u dhigaa mid kale waxa weeyaan ninka la yiraahdo Cabdullaah aniga waxa weeyaan maxayalaha aad oo wixii ninka la yiraahdo oo waxa ninka la yiraahdo xaata aan isku maagnay waa hadan ko xaata saaso kale isku maagnay diinta waa inay maartay masajida jirta waa xasuud ahay mo أسم مارت دوشة كسا ووليبا مارت عريري وحاويا كفر واي وحا شيئيسا وان رنو علماء الإسلام كورا ما قبط هدو يلا لنكو وحاويا دينتو مساجدة يكو أكتحي من كي يرا هذا دينتو نورش علم يكو جرتا ها نورش علم يكو جرتا من كي يرا هذا مساجدة يكو أكتح كافر ونقنا سيدا سنكوين وابسوان نقضى سيغا وكرك سنة وكرك سنة ولو كو قدرنا ولو كو قدرنا الله نحرس marka wax weeyaan ninka hadii maartay baalkii muxuu aha oo rag yahay haduu rag yahay toobada u soo noqdo hadii kale wax weeyaan kiiskaas waa marka aniga wax weeyaan qofkii yiraahda masajidka ku ekaato may adigana saasa ka muuqata Cabdullaah ha wadaadku waa inuu maartay si diiniya u hadlo may siyaasiyan aanu hadlaaya siyaasi diiniyan u hadlaaya ninkii diinta ku soo xadgudoo siyaasiyan asagoo siyaasiyan oo diinta u duminaya asagoo siyaasiyan wariyaha diinta u duminaya wariyaha Cabdullaah siyaasiyan oo diinta u duminaya siyaasuhu ku raadsanay aniguna siyaasan ku difaacaya diin siyaasan ku difaacay ha siyaasan ku difaacay siyaasan ku difaacay siyaasadeena wax weeyeen diintana wax weeyeen xataa wax weeyeen waxyaalaha moobtay dadku iska magacisiinaya diinta waxay leedahay cuquubaad ay leedahay عقوبات منكي كحد يضع عقوبات إليه عقوبات إليه أدنى أقول أدنك ها وتكبل أودي عقوبات إليه ديلا إليه وحيلاد هاي مارتي بهالك محيط جعل قوينة إليه رجمية إليه وحيلاد ما إيلاد قال ما يام وحا مارتي بهالك قال قرن كاهو قال هذا كشدال قادنا سمو جيدي مركا وحويان قتل إليه ومارتي مرتد كإلا ديلا إليه سموجد وحا مكه وحا ويان دينتاس ربنا ان نسو علينه وا يرهي بغير وا وراي وا وراي ولا هاي قبل اسو لكن دينتاس ربنا ان نسو علينه وعقوبات اي لا هاي وي ضل والبن عقوبات ويلي ضل والبن ويلي عقوبات ويلي دينتان عقوبات اي لا سموجد سياسه اي لا عقوبات اي لا هاي حكم اي لا هاي مامول اي لا هاي وحا سو دن واسد ايدا ربنا ان نسو علينه ايدا خيرنا سموجيتي هدي مارتي يعني وح لقول شو منكر ولا يصير دين لها ولا عقل حمر هذا فيه ولا يصير دين لها يوم مارتي يا سان دح بودي لها يك ها
لكن هالكلمة يقلعي ها شخصيا وثاسوا ضد الصومالي ذا وثاسوا عنيك شخصيا ومارثي ويراها حتى قالت شخصيا وحويا ويأمنتين تذكر انه واساس لكن وعي رادان وحويا وحي قصيره مش هيك هي عبد الله وين وحوى الله هون وحوى الله هاي.